مدینه روی اکران‌های ما بود. اکنون رقیبی او را نشان می‌دهند. این بانوان میانی هم حسابی نوبرابر دارند. مرتبه اول نیست که به هم میآیند در سبقتگاه‌ها. سال 24 در جام آسیا مدینه با نیگینه رقابت کرده بود که اونجا نیگینه ظفر یافته بود. بعدا سال 2025 در مسابقه تاشکند در جام آسیا مدینه ظفر یافته بود. حساب 1-1 است. اکنون با امیدی حسابی این رقابت که به نفع ورزشکاری ما انتها بیابد ما میپردازیم به تماشای این سنجی که البته حالا یک حرکت و یک علنگه هم داشت. مدینه قربانزاده اولین گل دختر بانویی که در عالم جودو با این دستاورد نویل میگردد. ما مطمئن هستیم که او شام و امروز طلایی هم میشود. در صحفات جودوی میهن واو اینجا اکنون حرکت خوبی قربانزاده بود. در صحفات جودوی میهن این بانوی خوب هنر نتایج خوب هم درج کرده است. من جمله اولین ورزشکار بانوی است که از گراند سلام نشانی برنجی به دست آورده است. حرکت نوبتی بازم طریق سری زونو نشستن و حرکت پیش بردن. مدینه پایزنی ها میکند. بار دیگر بعد از اون پایزنی های فریبو برای پرتافت کردن کوشش به خرج داد. مرتضی ناصرف هم اشاره میکند که امتیاز رو باید نادیده نگیرند و از صحنه تکراری از ویدیو داور اشاره دارد که بازبینی شود. ولی نه اینجا ادامه کار و شیدوی اول برای امیرزکова. از کمربند گرفت اکنون امیرزکova ولی خود را خوب رها هم کرد مدینه. مدینه قربانزاده البته در چمپیونات های قرافی اشتراک کرده است. من جمله در چمپیونات آسیا بعدا در جام آسیا چندین مرتبه که تمام نامگوی مدال ها را از جام آسیا دارد. چی طلا چی نقره و چی برنجی. همین سال برایش سالی خوب بود تو اونه که حالا سال هم به انتها نآمده است. تو این دم برایش سالی خوب بود. اولین مدال از گراند سلام، بعدا نشانی طلا از جام آسیای تاشکند، نشانی نقره از مسابقه کشادی قروی و اکنون اینجا امیرزکova حرکت از الکی بیرون نداشت. خب بعدا باز از مسابقه دیگری قروی نشانی برنجی و دست آورد مدینه. نزدیک به نشانی قهرمانی جهانی نو رساند مدینه. ما با یک تمنیات نیک و امید اینجا انتظار بردی او هستیم. بالاترش خوب است در مقابل رقیب. همگی 17 سال دارد. آینده درخشان او رو در پیش هست. اکنون به همایی و اینجا برای زمین آوردن کوشش میکند مدینه.
кӯшиши навбатӣ дида мешавад дар ин рақобат. Мирзакова ҳаракат барои партов дошт ва дар ҷиддиам набуд. боло бештар аз боло кор мегирад варзишгар бонуи ӯзбекистонӣ. ва аксуламал инҷо бисёр хуб буд Мадина. боз ҳам ишораи мураббии Мадина барои бозбинӣ шудани он ҳолат хитоб сӯи видеодоварон буд ва ин навбат дида мешавад. хуб бозбинӣ видеодоварон ва ҳалли онҳо ҳам бароварда шуд. акнун боз голден скор фаро мерасад. ин рақобат чуноне ҷараён дошт ки мо ҳатто ҳис накардем ки вақти асосиаш чӣ гуна интиҳо ёфтааст. кашмакашиҳо зиёд мешаванд. Мадина қавӣ доштааст. ҷойзании ӯ ва дохил мешавад барои ҳамла. дар ин айён боз Умирзакова низ ҳаракат барои аксуламал нишон додан дошт. акнун боз ҳам гиребонро гирифт вале худро дур мекашад Умирзакова. Мадина бошад наздик омадан мегирад. бештар фишор дошт дар ин набард варзишгари мо. хуш акнун як дақиқа паси сар шуд дар голден скор ҳам Мадина ҳамоно дар талош аст пеш меояд ва барои анҷом додани ҳаракат ва барои анҷом додани ҳамла наздик мешавад. пушти гиребонро ҳам меҷӯяд мавқеият ва ба оҳистагӣ даст пеш мебурд барои камарбанд. боло инҷо худи Умирзаков аз усули камарӣ истифода мекунад ва дар ин лаҳза акнун як муқовимати бисёр ҳам шадид буд. даст пеш мебарад Умирзакова ва ба воситаи худ нияти партов кардан дошт. Мадина ин ҳолатро қаблан ҳам эҳсос кард, пайхас кард ва нагузошт ки рақиб аз усули дар зеҳн будааш ба хубӣ кор кунад. дафъам намегузорад ки аз боло панҷа бекашад рақиб ва Мадина ҳоло кам-кам рақами 2 шуда кор мекунад. хеле кӯшишу талош дошт ва ҳам дорад Мадина Қурбонзода. аз ин лиҳоз рақобат ҳам хеле шадид меравад. ҳарду ҳам хастаам гардиданд то ҷое. ҳаракати навбатӣ ва аллуки Мадина инҷо каме тапиши дилро зиёд ҳам мекард. нафаси дигар мегирад ва наздик мешавад. боз ҳам аз гиребон гирифт ва пайкор акнун наздик шуд вале рақиб дур монд.
شاید در عکس العمل کار کنند. شاید خود را اولین شده حرکت رو با کار ببرد. شده برای ورزشکار نو. از همون اصوله که مربی برایش چند مرتبه از توصیه میگه دست پیش میبرد. و اینجا اکنون مدینه بسیار خوب اومد. بسیار خوب اومد. از این زاویه اونقدر مشخص هم دیده نمیشد، ولی نوبهنگام پرتافتی شدید هم بود. با ایستگی ببینید که دقیقه 4 هم نزدیک میشود در گلدن اسکور. و خیلی خسته هم شدن برای تیم. خیر مبارزه میبرد. یک و دو پایزنی و برای حرکت نزدیک شد. مرزک و بیشتر دریاب کرد که سریزنی بنشیند. این دفعه نیست برای حالت انجام دادن. خود رو نشان داد. برای مدینه که طبیبان هم نیاز اومده باشد و اکنون این حالت هم با نفع هست. دوستان یکم نفس رو میکنند و بعدا با قوای دیگر با نبرد. اینجا بوریزی کرد از وضعیت تقریبی دیدن. خیلی نزدیک هم بود. وقتی اساسی البته فشاروری مدینه خیلی زیاد بود. در گلدن اسکور کم کمی دور شده کار هم کرد، ولی نظر به رقیب ورزشکاری نو بیشتر کوشش برای پرتاب کردن داشت و همواره پرتاب کند. خیلی احساسی بلند دارد. البته مهنتی که رو شدید کرده است باید ثمره هم بیدیم. مهنتی رو همه خوب مدینه هم چون که دلو هم ذکر داشته امسال واقعا نشان داد که او رشد میکند و هنرش البته به کمال است. برای هر دو برابر میشوند از هجوم بزرگ و ببینید که اکنون البته بعد از یک تنفس نچندان زیاد مدینه هم به حالت دیگر آمد و
اکنون اینجا عکس‌العمل دوستان عزیز و اینجا عملکرد ورزشکار ما ثمره هم میبخشد. چی را انتظار است دوار؟ باید که مته بگرد این گل اسکور است و ادامه رقابت هم به یگان معنی بود. کف میکوبد مرتضی نصیرов و ما نیز کف میکوبیم دوستان عزیز با افتخار مدینه قربانزاده که اولین بار در صحیفه جدای میهن نام خود را با حرفای زرین در تاریخ این رشته ورزش ثبت می نماید و اولین نشان طلا و همواره اولین نشان میان نورستان میان بانوان از قهرمانی آسیا و دست می آید. مبارک میگویم با همگی شما و با خود مدینه با اون زحمت های کشیده است. اکنون امروز ثمره بخشیدند، ثمره خود را دادند و اکنون شاید پیروزی میچشد و از برد استقبال میگیرد. خیلی خوشحال کرد مربی رو، خیلی خوشحال کرد تمامی مردم شریف تاجیکستان رو. این چهره امسال درخشش خیلی خوب دارد و ما تمنا میکنیم که این درخشش حالا در مسابقات دیگر هم همین گونه پرجلو باشد. آفرین با مدینه قربانزاده و مبارک بادی با هنری و با نتیجه نشان داده او. ما صاحب نشان طلا از قهرمانی آسیا هستیم دوستان عزیز. میان نورستان اکنون مدینه قربانزاده اسم خود را در تاریخ جدای میهن